السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے خوش وی ہوسن۔ تے سولر پینل دے ریٹ they وچ کجھ ایویں کمی آئی ہے تے اساں تمام دوستاں تک شیئر کروں چا، کیونکہ کافی سارے دوست ایندے وچ رابطے دے وچ ہونن تاں انتظار دے وچ ہونن، تاں ایں وجہ تے اساں کہ اپڈیٹ کر چھوڑوں۔ سولر پینل دے ریٹ they فی الحال وی کوئی ڈیزل دے نال کوئی چانس بݨن تاں ودے بݨن، فی الحال کوئی یعنی کہ امکان کوئی نہیں اتھاں ونڄݨ دے۔ فی الحال آہستہ آہستہ وی مصنوعی ریٹ، کافی دوست ساݙے اے وی آہدے پئن کہ مصنوعی ریٹ ہے، باقی مصنوعی ریٹ ہے، آہستہ آہستہ اے پچھاں آندا پئے۔ تاں سب توں پہلے تہاکوں لونجی کمپنی دا ریٹ ݙسوں چا، لونجی کمپنی تہاکوں 82 روپے پر what مل ویسی، 550 دا مال۔ تاں ایندے توں علاوہ باقی جینکو این ٹائپ the مال ہے پیا، او تہاکوں 79 روپے پر what مل ویسی، 575 واٹ۔ تاں باقی کینیڈین دا مال ہے، او تہاکوں 80 روپے پر what مل ویسی، 550 والا۔ باقی کافی دوست انوریکس دا وی پچھدے پئن، انوریکس دا جے کوئی ضرورت ہوسی تاں اوکوں 84 روپے پر what مل ویسی۔ تاں باقی ساݙے دوست کافی رابطہ کرن کہ جیڑھا نا او لونجی ہائیمو 6، لونجی ہائیمو 6 وی اگر کہیں کوں ضرورت ہوسی تاں او وی مل ویسی 88 روپے پر واٹ۔ تاں ایندے نال کافی یعنی کہ ریٹاں دے وچ وی رد و بدل آندا پئے۔ لونجی the rate کیونکہ مال صحیح کوئی نہیں آندا پیا ہائیمو 6 دا، ایں وجہ دے اتے ذرا ریٹ the مسئلہ ہے پیا، اوندا ریٹ زیادہ اپ ہے پیا۔ تاں کہیں ویلے مال آندے وت کہیں ویلے رک ویندے۔ تاں ایں وجہ دے اتے ہݨ ساݙی لیے دے وچ ہک بندے کول مال پئے، او 88 روپے پر what ݙیندا پئے۔ تاں ایں وجہ تے کیونکہ کافی مانگ وی اوندی زیادہ ہے، کافی لوگ ساݙے جیڑھا وی رابطہ کریندے او آہدن کہ ساکوں اگر ہائیمو 6 دا مل ونڄے، لیکن مال ہائیمو 6 دا مل ویسی، گارنٹی والا مل ویسی 88 روپے پر what they اتے۔ باقی موٹراں دے ریٹ we کافی اپ تھئن، انشاءاللہ او وی اپڈیٹ لازمی اڄ شام تک میں چڑھیساں۔ تاں ٹیکو دا، سب توں زیادہ ٹیکو the rate ودھے، او وی شام تک انشاءاللہ میں اپڈیٹ کریساں۔ باقی جیں بھائی کہیں دوست سولر پینل گھنݨے ہون، او وی ساݙے رابطہ کر سڳدے۔ اگر انویٹر دی کہیں دوست سیٹنگ کراوݨی ہووے، آن لائن کوئی مسئلہ ہووے، او وی ساݙے نال واٹس ایپ دے اتے وی رابطہ کر سڳدے اور موبائل فون دے اتے وی رابطہ کر سڳدے کہ اگر انہاں کوئی وی مسئلہ ہووے، انشاءاللہ کوشش وی کریسوں۔ جنہاں دا کوئی مسئلہ ہوندے ساݙے جیڑھے آندے، کوشش کریندے کہ مسئلہ حل تھی ونڄے۔ تاں تھی وی کافی دوستاں دے ویندن، کافی دوستاں دے اللہ دے حکم نال تھی ویندی ہے سیٹنگ انشاءاللہ، فون تے وی تھی ویندی ہے۔ تاں ایں وجہ تے اگر کہیں دا وی کوئی مسئلہ ہووے اپݨا، انشاءاللہ اللہ خیر کرے، ساݙے نال رابطہ کر سڳدے۔ بعض اوقات اساں مصروف ہوندے ہیں، مصروفیات دی وجہ توں فون نہ چا سڳدے تاں ول وائس میسج کر ݙتا کرو۔ ایندے نال اپݨا خیال رکھیسو تے ݙیسو اجازت، اللہ حافظ۔